جناب سرور کربلائی، ایں وسیب دا دانا و بینا شاعر، ایں وسیب دے ڳل وچ موروثی سیاست اور جاگیرداریت دا مسلط کردہ نظام دے طوق دے خلاف ٻولݨ والا، ذہن کوں آزادی بخشݨ والا اور ایں وسیب کوں نکھڑیا ہویا ݙیکھݨ دی چس اچ رہݨ والا بندہ، اے اہتمام کرݨ والا بندہ، ذہن کوں سجاگ کرݨ والا مجتہد الشعراء جناب سئیں سرور کربلائی دی اڄ تہاکوں ہک غزل سݨیندا میں۔ غزل ݙیکھسو، سݨسو تے چس چیسو۔ سئیں ہوݨی لکھدن، اوقات دی ہے چھیت یا نیزے دی انی ہے، اوقات دی ہے چھیت یا نیزے دی انی ہے، کوئی چیز میݙے ہاں دے اندر آن بھنی ہے، کوئی چیز میݙے ہاں دے اندر آن بھنی ہے۔ کائنات لٹا دل دی اڄاں کھلدا ودا ہے، کائنات لٹا دل دی اڄاں کھلدا ودا ہے۔ او شخص خدا نئیں تاں خدا وانگ غنی ہے۔ کئیں کیتا ہے سئیں آپ دی بے مہری دا شکوہ، کئیں کیتا ہے سئیں آپ دی بے مہری دا شکوہ۔ تقدیر ساݙی ساݙے ہتھوں یار کھنی ہے۔ میں ٻݙدا ہویا ٻیڑا ہاں، میکوں چھوڑ کے بھڄ ونڄ۔ میں ٻݙدا ہویا ٻیڑا ہاں، میکوں چھوڑ کے ٹر ونڄ۔ اوں شخص ایہا ڳالھ میݙی پہلی منی ہے۔ سرور، سرور کوں کݙاہیں مل تاں سہی یاد رکھیسیں۔ سرور کوں کݙاہیں مل تاں سہی یاد رکھیسیں۔ مخلص ہے، موالی ہے، ٻیا پنج تنی ہے۔